هوشيار! گلاب هوشيار ٿيجانء گلاب! هتي انگ اکر ڪم ايندئي، هوشيار ته طاقت ڪم نه ايندئي، هوشيار ٿيجانء، هوشيار! واه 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 گلاب کي وار آ، ڇڏائي خالي ڪر، خالي ڪر مڙس ماڻهو ٿي، ججهي دير نه بيهاريس، ها هتي هتي هتي، هوشيار، ججهي دير نه بيهارجيس، هتي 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 پٽي وڃيس، پٽي وڃيس، پٽي وڃيس، هتي هليو ويندو، هليو ويندو، وڏي لڏ آهي، هليو ويندو، وڏي لڏ آهي هتي، ڇڏائي متان، هتي ئي هليو وڃيس، هتي ئي، ها هتي ئي هتي ئي. الله بچي ويو. تاڙي لڳي هڪڙي زوردار. مرکنڊ پر بلوچ سائين واه واه هوشيار هوشيار ٿيجي بلوچ ڪو مسئلو ئي ڪونهي واه واه مڙسن جا قد ڪونه ماپبا آهن مڙسن جي مڙسي ماپبي آهي هتي هتي بابا اهي مل گڏ آهن اهي مل گڏ آهن گڏ آهن بابا مل گڏ آهي وري مون ڌڪ پيو ڏيس هي ته ناجائز ٿي ويو يار. هلڙي بابا مل گڏ آهي بابا. آئون قسم ٿو کڻان مل بلوچ ماري ويو هو. آئون قسم ٿو کڻان مل بلوچ ماري ويو هو. وري مون مل نا بابا اشفاق اسان جو مهمان آهين. آئون قسم ٿو کڻي ڳل بابا بلوچ مل ماري ويو هو. مل اهي مرکن اسان جو شاگرد کٽي ويو آهي اوهين سڀ رايو نه ڪريو. اسان ياري هن کي ملاکڙي جي خبر هو. شوق قسم خدا جو هن جا گهوڙا ڀڄندا هئا ننڍو هوندس ملاکڙن ۾ چيڪ ڪندا هئاسين. هن سان ڏوهه ڪيس نه جي هوشيار ٿي مرکن واه واه مرکن جا وار. هوشيار هٿ بيٺي آ مقابلو انتهائي سخت اتي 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 غلام اٿي هوشيار ٿي جي اتي اتي هوشيار ٿي هوشيار ٿي هوشيار ٿي هوشيار ڪٿي ئي ڏاتار ڪٿي ئي پير پٺا رحمت الله عليه اتي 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 خدا ڪندو بڇڙو ٿي ڪرندو اتي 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 ها مڙس ماڻهو کي کڻي واه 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 يار هاڻي ڳالهه ٻڌو اوهان کي قسم هڪڙي زوردار تاڙي ٿي وڃي هڪڙي زوردار تاڙي ٿي وڃي واه واه بلوچ کي دل کولي انعام ڏيو غلام بلوچ کي ايترو انعام ڏيو جو باقاعده مرکن سڙي وڃي. ڀورل جت جو 500 رپيا بل ۽ غلام بلوچ تي ڀورل جت صاحب جن جو. دوستو اڄ اوهان کي آئون قسم به وجهان ٿو هٿ ٻڌي عرض ٿو ڪريان. بلوچ کي هاء ڙي هاء گادي نشين غلام نبي شيخ قسم خدا جو هزار اياز شاهه کي هزار مون کي تاري لڳي نه هزار جي هاء ڙي هاء قسم خدا جو هاڻي نه ساهه پئي ويو. چوندا آهن ته اتي خوشبو کول جتي سوداگر سرهاڻ جا، اتي خوشبو کول جتي سوداگر سرهاڻ جا، اجايو نه رول عطر اڳيان اڻڄاڻ جي. جنهن کي خوشبوء جي سڃاڻپ هوندي، ان کي ان جي قيمت جي به خبر هوندي. آئون بيحد ٿورائتو آهيان انتهائي قابل احترام محترم جناب غلام نبي شيخ صاحب جن جو، گادي نشين صاحب جن جو، جنهن مون فقير کي 1000 رپيا انعام ڏنو ۽ غلام نبي شيدي کي 1000 رپيا انعام ڏنو. وڏي مهربانيون جيڪا دوست اسان کي انعام ڏين ٿا. اهو اسان جي لاء وڏو اعزاز آهي. هٿ پئي ٿي آ مقابلو انتهائي سخت. ڊاڪٽر صاحب هوشيار ٿيجي. ڊاڪٽر صاحب مليريا ۾ جيڪي سوئي لڳي ٿي نه اها آهيس. ها ٻه دفعا اوهين اٺ تي ويٺا آهيو اسان وٽ به اٺ آهي. هوشيار. هٿ پئي ٿي آ ڊاڪٽر هوشيار ٿيجي. ڇڏڻو ناهي. ابا بلوچ جو قدر ڪريو قسم خدا جو تاڙي لڳي بلوچ جو آهي اڄ بلوچ اندر ٺاري ڇڏيو سراج وڏي مان وڏو شيطان مون آ. پر مون کي لڳي ٿو هاڻي شيطان جو ڀاء به ويندو. هٿ پئجي آ. مقابلو انتهائي سخت. ها ڊاڪٽر هوشيار ٿجي. ابا ڇا آهي ڀلا هيڏا تو رزاق چئلينج ڪيا آهن. آئون هيئن ڪري ڇڏيندوس آئون هونئن ڪري ڇڏيندوس. هيئن نه ڪر هونئن نه ڪر هاڻي ته ڪرين ته ڪجهه ڪوندو. ٻيلي هي ته مون کي ڪاغذ وارو بم ٿو لڳي. هو ڪونه ٻار ڦٽاڪا ڦاڙيندا آهن. هوشيار. هوشيار. ڊاڪٽر صاحب هن مريض کي قبضي آهي ڊاڪٽر صاحب. ڊاڪٽر صاحب هن مريض کي قبضي آهي مهرباني ڪري صحيح ڪريس. هوشيار. هوشيار. ابا توهان اٿو هتان اٿو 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 ننڍڙا اٿو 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 پويان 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 هلو پويان هلو پويان هلو ها هتي ڊاڪٽر صاحب هتي هتي ڇڏائي ٽنگائيس ڇڏائي ٽنگائي ٻوڙي وجهيس ها هتي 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 ڇڏائي ٽنگائي ٻوڙي هتي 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 ڊاڪٽر صاحب ڇڏڻو ناهي ڊاڪٽر صاحب ڇڏڻو ناهي هاڻي پنهنجي باغ رلي ۾ ويڙهي هل جهڙو ٽرڪ ته اٽي جي ٻوري ڪري پئي واه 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 هل هو رزاق انشاء الله شام رات جو اٺين بجي تائين تنهنجي قبضي ٽٽي ويندي. تاڙي لڳي هڪڙي زوردار تاڙي لڳي. ٻڌاء ته سهي طالب جت آهي ڪٿي؟ رڳو نالو وٺي وئين. طالب جت. موڪليندو. هٿ ڀڄي آ مقابلو انتهائي سخت. پهلوان آصف خشڪ ۽ پهلوان جلال پٺاڻ. آئون جڏهن هڙي مهل ڦريو ڊاڪٽر جهڙو ڦٽو موجود آهي قسم ڪين نه ڏيوس. ابا ايترو ڏيوس جو رزاق سڙي. رزاق سڙي. ها. واه واه مقابلو انتهائي سخت ڏسون ته ڇا ٿو ٿئي واه واه تمام بهترين جوڙي تمام سهڻي جوڙي واه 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 ڙي آصف واه واه ڙي جلال واه هي جلال پٺاڻ باقاعده غلام حسين پٺاڻ جو سوٽ آهي جلال خان پٺاڻ هوشيار مقابلو انتهائي سخت مقابلو انتهائي سخت واه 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 جلال هوشيار ٿجي آصف خشڪ سان وڙهيو پيو آهين واه واه تمام بهترين جوڙي پهلوان واه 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 واه. هل سائين سائونڊ آپريٽر جون وڏيون مهربانيون مولا سائين کيس سلامت رکي تمام بهترين سائونڊ آپريٽ ڪري رهيو آهي واه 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 هتي ابا هاڻي ملڪ ڪري ڏيکاريو نوجوان آهيو توهان چيڪ ڪرڻ وارو ها هتي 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 خوش نه هوشيار ٿجي نه ابا نه هو ڏکيو آهي سائين واه واه هوشيار هوشيار مل ٿئي هوشيار ها ٿئي ٿئي مل ٿئي دا ٿئي پنهنجو ٿئي جيڪو به ٿئي ٻئي هوشيار ٿيو. نه سائين نه اڃا نبيرين ئي ڪونه. ها اچي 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 واه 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 ڙي خشڪ واه. ماڻهو ڪو ٻلڻ هڻي ڪو ٻوڙي ڪو پڇي پسائي ڪو بنا ٻاڙي ڪو ٻيو هيڏي جنگ کان پوء اهو. ٿي ويو ڪونه پاپايا هڪڙو ڪارٽون ايندو هو ان ۾ پالڪ کائيندو هو. هوشيار ابا ائين نه ڪر او شيدي ابا ائين نه ڪر ماڻهو پاڻ سهڻو نه هجي ڪم اهڙا نه ڪري مهرباني ڪري. ۽ انعام ڏيو دل کولي ڊاڪٽر منظور بروهي کي انعام ڏيو ڊاڪٽر منظور پراڻو پهلوان آهي بهترين پهلوان آهي جي باقاعده رزاق ملاح کي جيڪي سوئي آئي آهي واه واه ۽ آصف خشڪ کي انعام ڏيو گلاب بلوچ کي انعام ڏيو او شيدي هڪڙي جڳهه تي بيهه پر بابا سندرو ان کان پوء تياري ڪري پهلوان راهب شيدي ۽ پهلوان جمالي. يوسف مصر تمنا تيري جلوو ڪي نثار يوسف مصر تمنا تيري جلوو ڪي نثار ميري بيداريون ڪو خواب زليخا نه بنا تو ني ديوانا بنايا تو مين ديوانا بنا اب مجھي هوش ڪي دنيا ۾ تماشا نه بنا اب مجھي هوش ڪي دنيا ۾ تماشا نه بنا يه تمنا هي ڪي آزاد تمنا هي رهون دل مايوس ڪو مانوس تمنا نه بنا تو ني ديوانا بنايا تو مين ديوانا بنا اب مجھي هوش ڪي دنيا ۾ تماشا نه بنا. پاڪ آرمي. مهربانيون قربان مولا سين سلامت رکي ٻنهن انسپيڪٽرن کي دل جي گهرائين سان ڀليڪار خوش آمديد هٿ ۾ جيا مقابلو انتهائي سخت آهي پهلوان وسيم شيدي ۽ پهلوان هيڏانهن راهوکڙو پيار علي راهوکڙو ڏسون ته ڇا ٿو ٿئي مقابلو انتهائي سخت آهي ٻئي ڀلا پهلوان جي ۽ مزو ٿيندو سڀاڻي سڀاڻي رجب رائمون مراد پنور غلام حسين پٺاڻ سڀئي پهلوان هوندا واه واه مقابلو انتهائي سخت آهي ڏسون ته ڇا ٿو ٿئي واه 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 اڄ ڪبيون ڳالهيون صفا پوء تون کٽين يا مان کٽان راهوکڙا هوشيار ٿيجي هوشيار هل سائين مقابلو انتهائي سخت آهي ٻئي بهترين پهلوان آهن شيدي به شيدي آهي واه واه هن شيدي ۾ سيل پوندا واه واه جي مٽسو بشي وارا سيل جي ها سائين راهوڪڙو خانداني مل آهي هوشيار هوشيار ابا ابا او شيدي شيدي ٻيلي هي شيدي ڪرڻ تي اچي ٿو هٿ ڪڍيو وڃي هتي هن جي بيٽري ڪم ڇڏيو وڃي مونکي لڳي ٿو هن مان ويلڪم ڪهتي هين پاڪ آرمي ڪي جوانون ڪو جو ڪي هماري ملاکڙي ۾ تشريف فرما هوئي هين جو ڪي هماري ملاکڙي ڪو پذيرائي ديني ڪي ليي پهنچي مين ان ڪو خوش آمديد اور ويلڪم ڪهتا هون جي. بابا هي چاچا مون وٽ پهتو آ چوي ٿو آئون صفا غريب مسڪين بيوه آهيان اوهين جي مون کي ڏهه رپيا ڏيندا آئون بيماري ۾ به آهيان اوهان کي الله سائين گنج ڏيندو 10 دنيا 70 آخرت چاچا تون وڃ هتان کان هيئن وڃ چڪر هڻ الله ڪندو توکي سڀئي 10 رپيا ڏيندا تو وٽ گنج ٿي ويندا. وڃ انشاء الله هٿ ڀيجي آ. ۽ سڀاڻي هڪڙو منٽ او وسيم شيدي شيدي او شيدي هڪڙو منٽ او سيلن وارا شيدي ڳالهه هي آهي اوهين جي راضي هجو سڀاڻي ملاکڙي جي لاء رجب رائمو مراد پنور ۽ سڀئي پهلوان سٺا پهچندا ته مونکي هٿ کڻي مٿي ٻڌايو سڀئي راضي آهيو ۽ هڪڙي زوردار تاڙي ٿي وڃي هڪڙي زوردار اوهين سڀئي ايندا وري تاڙي وڄايو سڀئي ايندا مولا اوهان کي سلامت رکي خوش هجو وسندا رهو واه واه. اسان هڪ دفعو ٻيهر اسان انتهائي قابل احترام محترم ۽ مهذب شخصيت وڏيري گل حسن پنهور صاحب کي دل جي گهرائين سان ڀليڪار ۽ خوش آمديد چئون ٿا ۽ گادي نشين سائين غلام نبي شيخ صاحب کي دل جي گهرائين سان ڀليڪار. حد پئجي آ، مقابلو انتهائي سخت آهي، پهلوان وسيم شيدي ۽ پهلوان پيار علي راهوکڙو، مقابلو انتهائي سخت، ٻئي ڀلا پهلوان، واه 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 سهڻا پهلوان آهن، ڏسو ته ڇا ٿو ٿئي، واه واه غلام نبي او غلام نبي ادا گل حسن چئي ٿو ڳالهه پڪي آهي نه سڀاڻي جي پهلوانن جي، بلڪل انشاء الله حد پئجي آ، مقابلو انتهائي سخت آهي، واه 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 هوشيار ٿيجي راهوکڙا هوشيار ٿيجي. ڀاڳڙا ته ڇڏائي ٻچي جي خيال ڪجي يا وارو ڪندو ني جي ٻچي اچي ته ڦري وٺيس. هوشيار. ها اهي ٻچي خيال ڪجي ها ته ڦري وٺ ڦري وٺ مون هوشيار ٿي مڙس ماڻهو ٿي ڇا ڪندو توکي هوشيار ٿي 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 هتي کڻ پنهنجي ڀاء کي رلي ۾ ويڙهي واه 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 ابا ڀلي ڀلي هن جي بيٽري اڳي ڊائون آهي هن کي چارج ڪري پوء موڪلڻو آهي ها اچي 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 ها کڻي چيس کڻ پنهنجي ڀاء کي رلي ۾ ويڙهي هل. اي بس بس. يار شيدي ڪڏهن به مون مرندي ڪونه ڏٺو آهي. تاڙي لڳي هڪڙي زوردار. واه واه ڪڏهن به اعلان شيدين جو ڪونه ٿيندو آهي. ٻيلي شيدي جي چيلهه ۾ چڪ پئجي وئي آهي. شيدي جو هڪڙو پاسو غير آباد ٿي ويو آهي. شيدي ادا غلام نبي چيو ته شيدي کي ساڙينداسين. او غلام نبي ايئن ته خبر ڏي شيدين کي ساڙيندا يا ڍڪيندا؟ پيار علي روڪڙي کي سڀئي دل کولي انعام ڏيو واه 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 دل کولي ننڍڙي کي انعام ڏيو هٿ پئجي ويا مونکان رزاق رزاق مونکي لڳي ٿو ڊاڪٽر صاحب اڃا قبضي ڪونه ٽٽي آ ڊاڪٽر صاحب اڃا ابا هي هي ابا اڳتي نه اچو اڳتي نه اچو ته ويهي رهو ويهي رهو ته مهرباني ڪري ويهي رهو ملاکڙو ته انتظاميه سان گذارش آهي مهرباني ڪري انتظاميه سان گذارش آهي ماڻهو ويهاريو ملاکڙو اڃا هلي پيو مهرباني ڪري ويهاريو هتي هتي ماڻهو ويهي رهن مهرباني ڪري هٿ پئجي ويا مقابلو انتهائي سخت آهي پهلوان هيڏا رزاق ملا. ماڻهو ويهاريون ٿا ماڻهو ويهاريون ٿا انشاء الله واه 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 انشاء الله رزاق هاڻي ٿوري دير کان پوء تنهنجي قبضي بلڪل. ڀلو مقابلو راء بشيدي ۽ پپو جمالي ملاکڙو ڪير نه ڀڃي سڀاڻي رجب رائمو سڀ پهلوان ايندا سڀاڻي آخري ملاکڙو هوندو. ڀلو مقابلو پپو جمالي ۽ راء بشيدي. آڪاش ساگر سانجهيء فنڪار ۽ باقاعدي وڏي محفل ٿيندي سانجهيء سڀني کي دعوت وڏي پيماني تي سائين غلام نبي ايندو. هت پئي آ شيدي ۽ جمالي هاڙي گلاب بلوچ تاڙي لڳي گلاب بلوچ جو قدر ڪريو. پهلوان هيڏانهن تمام بهترين پهلوان پهلوان رائب شيدي ۽ پهلوان جمالي مقابلو انتهائي سخت ٻئي ڀلا پهلوان واه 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 وڏيون مهربانيون ڪمبير خشڪ صاحب جن جون جنهن مون کي 1000 رپيا انعام ڏنو ۽ 1000 رپيا غلام نبي شيدي کي ۽ ڀاء ادا گادي نشين غلام نبي شيخ صاحب جن جا به ٿورائتا آهيون جيڪو هميشه اسان تي مهربان رهيو آهي جنهن 1000 رپيا مون کي انعام ۽ 1000 رپيا غلام نبي شيدي کي انعام وڏي مهربانيون مقابلو انتهائي سخت آهي ڏسون ته ڇا ٿو ٿئي. واه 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 ۽ سائين نواز شاھ بادشاھ جون وڏيون مهربانيون سائين پوڙهي شاھ ڀاڏائي جون وڏيون مهربانيون مولا سين سلامت رکي خوش هجو وسندا رهو. ۽ ڀاء نبي بخش جون وڏيون مهربانيون آهن ڀاء نبي بخش اسان سان گڏ موجود آهي پرين پيارو دوست آهي اسان جو ڀاء نبي بخش کي دل جي گهراين سان welcome ۽ ڀليڪار چئون ٿا. دوستو آئون قسم اهو 60 روپيه تي گوڏا رهندو هوس منهنجون ڀلايون آهن منهنجي غلام نبي شيدي جون جنهن مونکي ملهه سيکاري پوري پاڪستان ۾ آئون ويندو آهيان هاڻي جي شيدي جو هينئر الله سائين تي بين راضي آهي پوري سنڌ جي ملهن جو اڳواڻ به آهي. هاڻي ٿورا مڃي پيو ڊاڪٽر جا به ته ٿورا مڃ نه ان به توکي قبضي ڇڏائي آهي ماڻهو ٿورو ان جو به مڃي شڪريه ادا ڪري ماڻهو ان جو. تاڙي لڳي هڪڙي زوردار تاڙي لڳي واه واه ۽ ڀاء نبي بخش عارفاڻي صاحب جن جو آئون بيحد ٿورائتو آهيان جو ملاکڙي ۾ موجود. واه واه هي ٻئي ملو ڪري ويو شيدي پر اچي تون شيدي تون به وٺ انعام سائين تون به وٺ انعام. هتان خالي ڪير ڪونه ويندو. واه واه تاڙي لڳي سائين غلام نبي شيخ صاحب جن جي مولا سين سلامت رکي. اهڙي آهي هاڻي مل ٿئي مل ٿئي. وهيرو ملاکڙو سڀاڻي اڄ ٺٽي ۾ هڪڙو ميلو هو شاهه حڪيم جو فقير ڳوٺ جو اتي رجب رائمو خانو شورو داتلو شيدي عنايت الله ڪاتڪلي سڀاڻي سڀ هتي ايندا سڀاڻي آخري ملاکڙو آ. اڙي بلوچ تاڙي لڳي بلوچ جي وارن جو قسم خدا جو باقاعدي سهڻو سيبتو سٺو پهلوان گلاب بلوچ ابا ويرو ويرو ابا انهن ماڻهن کي اڳيان وڌڻ نه ڏيو ابا ويرو تي ني ويرو ابا هڻن لٺ هڻن وارن بابا گلاب بلوچ مان اڃا انعام پيو وٺان. گلاب بلوچ مرکنڊ اچن ميدان تي. ابا ويرو ننڍڙا تي ابا ويرو ڇورا ابا اي ويار سنڌ پوليس اي ويار اي اٿندا ملاڳڻو ڦٽي ويندو اها مهرباني ڪريو. تاڙي اڙي بلوچ اي رائبو تنهنجي مٿان جيڪو. هٿ پئي آ. ابا الو وئيرو الو وئيرو بابا مل سڀ وئيرو. اڙي هي. ها 200 گل توهان کي. اهڙي بلوچ تنهنجو جانٺي کي ڦسان. تاڙي لڳي تاڙي لڳي شيدي ڦسي ويو. تاڙي لڳي تاڙي لڳي تاڙي لڳي شيدي ڦسي ويو. تاڙي لڳي بلوچ جي لاء. اهڙي بلوچ بلوچ مهمان اسان جو. ابا هاڻي شيدي ڇڏي جوان ٿي مهمان کي ڇڏيندي. ابا هيڏانهن يا ڀارتي پري ڪر هيڏانهن او هي ڪير آهين تون. ابا هن کي ڪڍو اهو آهي ڪير. ابا هل شيدي. ها مل جو ڪم تون ايڏي ڪاوڙ پنهنجي ڳوٺ وڃي ڏيکار. ابا هتي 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 ڀلي هڻيس. ابا ڪا ڳالهه ڪونهي، مل جو ڪم هن کي هٿ ۾ ته ابا هاڻي ڀلو چيو پلاند هن جو ڀاء اڃا وڙهي پيو ابا هن کي ٿورو ٺاهه چا منظور هن ۾ هٿ وجهو ابا سائين رشيد شاهه ابا تون هن سان مل وڙهه گل بلوچ تون مل وڙهه. تولاء لائوڊ ڪونهي. تنهنجي همراهه کي انعام ڏيان. ابا ڀلو جو تون مل ڪر. تون هن سان مل ڪر پهرين پوء ئي مل رهيل مل تي. تون هٿ هڻ مل ڪر. مل ڪر اهڙي ڪا به ڳالهه ڪونهي. بلوچ تون گلاب پيو مل آهين. اڄ تنهنجي ڀاء چئي ته تنهنجي ڀاء جو پلاند وٺڻو آ. اڄ مل ڪري ڏيکار. مل تي. عضوي جهڙي ڪا ملڪيت ئي ڪونهي. وڏي وارو ٿڪ ٻانهن جو خراب هوندو آهي گوڏي جو هوڏانهن. هٿ پئي آ جلال. ابا ٿورو هن کي ابا ٿورو پريان ٿورو پريان او گلاب مل تي. ها هن کي ٻانهن ۾ ڌڪ لڳي ويو ٿورو هن جي ٻانهن ٻڌن پوء هن جو انعام حق بلوچ جو ڇا جي ڪري هن کي ٻانهن ۾ ڌڪ ابا گلاب مل ٿي وڃي بابا. ها ها پنچر هن کي ڪندي ته توکي وري آئون ڪندوس تون اهو خطبو ئي نه ڪر. ها به هن کي ته دوستو چوندا آهن جنهن کي رحم نه آهي اهو خدا جي رحمت مان چڙهيل تڙيل هيڏانهن بلوچ کي ٻانهن ۾ ڌڪ لڳو آهي الا دشمن ابا بس ڇڏيس ڇڏيس بچا ڇڏيس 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 بچاس دوستو بلوچ کي ٻانهن ۾ ڌڪ لڳي ويو آهي عضوي جهڙي ڪا ملڪيت ئي ناهي اوهان کي قسم پنهنجي مرشد جو پنهنجي امڙ جو خدا جي ذات جو هن جمالي کي ادا غلام نبي گادي نشين به انعام ڏيو ته هن کي ٻڌا نوٽ ڏيو چئو هن کي هاڻي ٻه ٽي مهينا هن کي سڀ ڄڻا ڏيو سڀ ڄڻا هن کي انعام ڏيو. ابا هاڻي گلاب بلوچ سان ملهه وڙهندو. گلاب بلوچ رائب شيدي ملهه وڙهندا تاڙي لڳي جي ان جي ڀائٽي جي ٻانهن ڀڃي ۽ تاڙي لڳي هاڻي اهو مقابلو ٿيندو ملاکڙو ڪير نه ڀڃي ڀئي روح کي قسم هليا ڀاء هليا ها ڀاء اهو مقابلو ضروري ٿيندو هليا گادي نشين 1000 رپيا 1000 رپيا گادي نشين غلام نبي شيخ ۽ اوهان کي قسم هن بلوچ کي ٻانهن ۾ ڌڪ لڳو. اوهان کي خدا جي ذات جو، جيجل امڙ جو، اوهان کي قسم هن بلوچ کي سڀ ڄڻا ڏيو. ابا ويهي رهو، مقابلو ٿيندو، ويهي رهو. اڃا هو گل هيڏانهن، ابا گل ۽ سڀاڻي مزو ٿيندو. ابا ويهي رهو، ويهي رهو، ملاکڙو ڪير نه ڀڃي. چاهي اهي بلوچ هجن، چاهي اهي سيد هجن، چاهي اهي شيخ هجن، چاهي اهي پنور هجن، چاهي اهي ملاح هجن، چاهي اهي ڪهڙي به ذات سان تعلق رکندا هجن، پر اسين سڀئي پاڻ ۾ ڀائر آهيون ۽ هميشه ڀائر ٿي رهنداسين. توهان کي جي ڳالهه وڻي هجي هڪڙي زوردار تاڙي هڻي ٻڌايو. مولا سين اوهان کي سلامت رکي. هٿ بيٺي آ. مقابلو انتهائي سخت آهي. پهلوان هيڏانهن گلاب بلوچ ۽ پهلوان ابا.